انو منی تئی حال ہے۔ خدا ءِ قسم، اگر کسی گوشی من خوش اوں، آ دروگ بندیت۔ کس خوش نہ ایں، نہ ترا امن است، نہ چین است، نہ سکون است۔ تو ہچ وڑا خوش نہ ئے، ہر طرف ءَ چی تو لٹ ورگا ئے، ہر نیمگا تو لٹ ورگا ئے، ہر کسی دست رسی ءَ ترا جنگا ئے، تو چین سکون نہ ئے۔ سمجھتے نا؟ وقت و زمانہ یقین کہ مردمانی لوگانا چار دیواری نہ بوتا، ہچ غم نہ بوتا۔ نو گیٹا کڑی بھی کنن، کبل بھی کننتی، انگت سکون نہیں بزگ۔ چچو مردم گوشی مئے گیٹ کبل بوتا، ای ظالم دزا اتکگ و مئے سائیکل برتا۔ چونیں ظالم انت۔ ای حال مریچی منی تئی انت۔ چیا؟ دینا چی دوری انت۔ اللہ جو شریں شریں عبادت منی تئی واسطہ بلا واسطہ ایر کتا، نماز بوان، روچگ بدار، زکات بدے، حج بکن، تاکہ منی تئی ماحول دلے توکا باطن درست بی، تو ایک کار یل داتگ انت۔ مرچی نماز ءِ گوما کجام مسکرا نہ بوگا انت۔ یقین بکن تو فجر ءِ نمازاں برو، صرف مسجد ءِ مردم حساب کن۔ ترا گروک اگر نیت گڑا بوش۔ فجرانی نماز صرف رمضان آباد انت۔ رمضان ءَ چی بعد ترا ہمے وڑ لگی جیسے کہ حکم ایشانی واسطہ اتکا، یک مسئلہ ایشانی واسطہ بیان بوتا، قرآنی آیت یا صحیح حدیث ایشانا ملتا کہ رمضان ختم بی پروا نی اگر شما فجر نوانت۔ عجیب یعنی۔ کجا قرآن آیت یا کجام حدیث توکا لکھتا؟ کدی لکھتا کہ حالانکہ اللہ پاک فرمانی حالت جنگ، دشمن دیم پہ دیم ہے، صلاۃ الخوف بوان۔ یک گروپی دشمن دیما بی، یکی نماز بکن۔ ای پیم نماز حکم انت۔ سمجھتے ہیں نا؟ آ گئی عین لڑائی میں اگر وقت نماز، آ گئی عین لڑائی میں اگر وقت نماز، قبلہ رو ہو کے زمین بوس ہوئی قوم حجاز۔ علامہ اقبال فرمائنگا، اگر لڑائی دوران بھی نماز ترین بات کا قبلہ رو بوتگا قوم حجاز، یعنی کہ ہمیں مسلمان صحابہ کرام، ہر کا کہ حجاز یعنی مسلمان مراد ہے۔ چہ شاعر وتی شعر وزن واسطہ مطلب اشی کہ ہم لفظ استعمال کو نماز حجاز، ردیف قافیہ برابر بہ بنت۔ یعنی ہر مسلمان تا قیامت تک حکم ہمیشیں، جنگ ٹیمبا بھی ترا نماز کنگی انت۔ تو مرچی بغیر جنگا نماز شتگ انت۔ تو منی عزیزاں، ای وڑ اگر من تو کناں، منی تئی واسطہ خیر نہ انت۔ تو نماز بلا واسطہ، روچگ بلا واسطہ عبادتاں، اشانی توکا سستی کاہلی کنگی نہ انت۔ نباید کہ اشانی توکا سستی کاہلی بہ بیت۔ روچگ ہما چیزیں، اگر یک جنین آدمی وتی ایامانی توکا بھی روچگ داشت نہ کن، لیکن رندا پدا روچگ دارگی انت۔ روچگ یعنی تئی واسطہ معافی نی۔ لازم ترا اے روچگانی بدل دارگی، حالانکہ جنین آدمانی نماز پدا معاف انت۔ حیض روچ، نفاس روچ نماز معاف انت، روچگ معاف نہ انت۔ تو منی عزیزاں، روچگ وقت کہ ای پیما حکم شدید ہے، تو چے مسئلہ چے کہ من تو یعنی کہ روچگ نہ باں؟ خاص کر باز ہستاں چی مردم جو روچگ نہ باں، ای بلائیں رمضان نااحترامی۔ یاد بکن اگاں تو رمضان بے احترامی کو، رمضان بددعا دنت۔ اللہ رسول حدیثی واجہ فرمائیں، تباہ و برباد با مردم کہ رمضان ات کوئی مغفرت کنگ نہ بوت۔ تو چی فائدہ بوت؟ رمضان اتک و شو، مغفرتی نہ بو۔ ہمیں روچگ نداری، ایدا ہمشی چوٹاں بچار۔ کجام گد، کجام شو، کجام اشی مطلب اشیں کہ ترتیب، کجام چشمہ۔ سمجھتے مردمان یعنی شرم کیت کہ ای جو عیدت، ای روچگ والانی انعام انت۔ روچگ نداشتا واجہ درساں چہ دیما گونے۔ درساں چہ ساری ہمیں شوق انت۔ تو شوق لائق ہمائیں کہ وتی رمضان شر گوازینیت۔ رمضان توکا منی عزیزاں وتی نوافل ہم بڑھائینیت، وتی تلاوت بڑھائینیت۔ رمضان توکا وتی عبادت توکا گیشی بیاریت۔ اللہ وتی نبی را فرمائنگا انت، فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ او منی نبی، تو وتی کاراں چہ کہ فارغ بے، وتی محنتاں چہ کہ فارغ بے، گڑا بیا وتارا رب واسطہ فارغ کن، وتارا دم ببرائیں۔ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ یعنی ای پیم حکمے، ای پیم اللہ پاک وتی نبی را فرمائنگا انت۔ تو ای گپے، ای آیت مقصد چی؟ نبی چی کارا انت؟ آیا یک روچی تو اشکتا کہ نبی ءَ را دکانی بوتا، مارکیٹی بوتا، ڈگاری بوتا کہ شتا ای سر کشت و کشاری کتا؟ نبی ءِ کار اللہ کتگا صرف دعوت، تبلیغ، مردمانی گوں ملاقات، مردمانا سمجھائینگ۔ یا ایھا المزمل، اللہ پاک وتی نبی ءَ، یا ایھا المدثر قم فانذر، پادا، تئی کار بس ترسینگ انت۔ برو ترسین مردمانا۔ رزق تئی ذمہ منی ہے، بس تئی کار ترسینگ انت۔ تو اللہ ءِ نبی فرمائنت کہ منی روزی اللہ پاک ءَ جہاد ءِ توکا کتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جہاد ءَ چی اللہ پاک فرمائنت تئی بہترین روزی جہاد ءِ توکا۔ واجہ جہاد ءِ ذریعہ چی مال کمائیں، جہاد ءِ ذریعہ چی، مال غنیمت ءِ ذریعہ چی، مال فیء ذریعہ چی۔ اللہ پاک ہم خوب مالا مال کتگا، لیکن نبی چونکہ فقر اختیاری پسند کت، ہرچ مال رست خرچ، ہرچ مال رست دات۔ ورنہ اگر نبی ءَ را جو مال وتی ہما حق و بہر مال فیء ملتا، نبی اگر ایر کتینا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم وڑی امیری مردم یعنی کس نہ بوتگ ات، ہمینچو مال۔ لیکن چی؟ بلال فرمانی، واجہ من حکم داتا برو مالاں خرچ کن، تاکہ مال خرچ نبی من لوگا نہ رہی۔ ای حال بوتا میں پیغمبر۔ واجہ یعنی کہ زندگی ہمیں وڑ بوتا، کدی کدی مردم یعنی یادا کپی حدیث مردم گندی حیران بیت۔ بی بی عائشہ فرمانی، سے سے نوک پیر بوتا، میں لوگا آس روک نہ بوتا۔ مردم جست کتا، گڑا شما چی وارتا؟ گوشی، می سیاہیں، دو سیاہیں۔ دو سیاہیں چی؟ گوشی، نا و آپ۔ نا و آپ یک روچی وشیں، دو روچ وشیں۔ تو ہر رو نا و شیر بور، قسمیں تو دم برے۔ ہر رو نا و شیر مردم بوا دم با۔ آ سے سے ماہ ورد و وراک نا و آپ۔ ای منی تی پیغمبر زندگی بوتا۔ و ما دنیا ءِ واسطہ انچوشاں، ما اگر قارون خزانہ جمع کت، انگا ما سیرگانی نہ گندیں۔ قارون خزانہ۔ تو اللہ پاک فرمانی، او منی نبی، تو آ کاراں چی کہ فارغ بے، مردمانی دعوت، انفرادی دعوت، عمومی دعوت، مردمانی سمجھانگ، مردمانی نصیحت کنگ، کافرانی گوں ملگ و آنا دین دعوت دیگ، تو کہ فارغ بے، گڑا بیا منی گورا پدا وتارا دم برائیں، منی ذکر و عبادت وتارا دم برائیں۔ بیا پدا منی ذکر و عبادت بکن، وتارا دم ببرائیں۔ ہمیں واسطہ اللہ رسول پاد گوات گتاں۔ یک مردمے کہ پاد گوات گرا گڑا دم برگ نہیں دے چی انت۔ بی بی عائشہ فرمانیت، واجہ آخری عمرہ کہ کمزور بوت، گڑا واجہ شروع اوشتات و الحمد وانت، کمو آیت وانت، پدا نشت و تلاوت کت۔ نشت تلاوت کو، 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 پدا اوشتات و پدا نو رکوع کت۔ ہمیں پیم نماز کت، بلے واجہ چچو نماز کت۔ حالانکہ بخشا بخشا انت، لیکن چیا چو کنگا انت کہ اللہ پاک ہمیں وڑا راضی بیت۔ اللہ پاک فرمانی، شما ہمیں وڑ بکنت۔ تو منی عزیزاں، منی تی واسطہ یہ گپ ضروری انت کہ من تو اے رمضان ماہا وتی گناہانی معافی انتظام بکنی۔ و گناہانی معافی بالکل تو وترا اللہ قریب بکن، تو گناہانی معافی ترا حاصل بیت۔ تو اللہ پاک قرآن توکا فرمائنیت، سجدہ بکن کہ تو چمن چے قریب بے۔ سجدہ بکن۔